السلام علیکم، عزت مندیں چاروکاں، مراگش بولان ءَ شمارا شمئے مہماندار are be Baloch گوں دل ءِ جہلانکی ءَ وش اتک گوشی۔ گوں ہمے لوٹ ءُ امیداں گوں کہ دراہ تو دراہ بات ئے، وش تو وش بات ئے۔ عزت مندیں چاروکاں، مروچی مئے مراگش ءَ چہ دور ءَ یک مہمانے اتکا، ناکو ایمک وتاسی چہ گوادر ءَ چہ مارا مئے مروچیگیں اسٹوڈیو ءَ اتکا۔ مروچی گوں شما وش گپی کنتیں، وشیں وتی حال احوالاں کن۔ بیائے شمئے ملاقات ءَ گوں ناکو ایمک وتاسی ءَ کنائینیں۔ السلام علیکم ناکو، تو چون ئے، وش ئے، جوڑ ئے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیائے پسا ہلار کنیں۔ Are be جان، وعلیکم السلام رحمت اللہ وبرکاتہ۔ منتوار کہ مرچی تو وتی دیوان ءَ مارا ساڑی کتا ءُ وتی دیما نشتگ ءُ منی توارا گوشدارگا ئے۔ اصلا منی کمو آواز ہم مرچی کمو شر شر نہ کہ من دوشی محفلی ءَ بیتگاں ءُ پرمائش سک باز اتکا ءُ من 15، 20 گانا جتا، پمشکا منی چو آواز شوق شوق نہ۔ ءُ تو من جست کتگا کہ من ترا درگیتکا چون؟ من یکے زور زبردستی ہمے کوچی توکا گد دات، گوشی برو تو کراچی ءَ وتی چماں پیش دار۔ منی چم چو کمو نزور ءَ، من گندگ ءُ مندگا منی چم چو شر شر کار نہ کناں۔ گڑا من سنگتی ءَ حال دات کہ تئی یک نماسگے ہمدا انت ءُ are be Baloch آئی نامی، وتی کوہنیں سنگتے، ہر وقت ہمشی کرا مراگش کن، تو پون کتا۔ اصل من گوشتہ شما زاناں دگہ ملکی آئے۔ من گوشتی کہ اے ہمدا نشتہ ءُ پروگرام کن۔ گڑا منا یکے ءَ منی دست گپت ءُ آورتی ہمے مراگش جاہ ءَ منا سر کت ءُ ناکو ایمک وتاسی تئی دیما نشتگ ءُ ساڑی۔ ناکو تئی ہم باز باز منتوار، مارا باز وشی بوگا انت کہ مروچی تو چہ گنجیں گوادر ءَ اتکگ ئے ءُ ساڑی ئے۔ بلے تو ناکو، گپ شروع کنگ ءِ وہدا انچو کہ تو گپ جنگ بنا کو، بنگیج کو، تو گوشے بیائے پسا ہلار کنے۔ زاناں پسے ہلار کنگ ءِ شوق انت ترا چون؟ اصل ءَ باز مردم کہ ردا بیتا ءُ من وتی گپ کہ بندات کنگا بیتگاں، گڑا من نماسگی بیتا، ہر وقت من گپ کہ بندات کتا کہ اعوذ باللہ من الشیطان الرجیم ءُ بسم اللہ الرحمن الرحیم، گڑا آئی ءَ پہ پشتا من کوکار داتا کہ بیا مزنیں پت پسا ہلار کن۔ من پمشکا ہمے گپ ہمدا ہور کو گوں کہ منی عادت کتا اصلا۔ ضرور مردم شریں کاری ءَ بی کہ پسے کہ کشگا بی، گڑا مردم اعوذ باللہ من الشیطان الرجیم ءُ بسم اللہ الرحمن الرحیم ءَ گون کنگو۔ پمشکا منی دپ شترت کہ بیا پسا ہلار کنے۔ ناکو باز وش، مارا مروچی باز وشی بوگا انت، تو اتکگے مئے دیوان ءَ نشتگے، مئے گوما اے وڑا ہمتران ئے۔ بلے تو گوش کہ منی کوہنیں سنگت، کوہنیں سنگت و ادا نہ، تو بگوش باریں عمرا تو مسترے یا ناکو صدیق مسترے؟ او تئی شمے کسانی ءِ یا جوانی ءِ یک انچیں گپے تئی و ناکو صدیق ءِ کہ ترا یاد انت، تئی بے ہیال نہ انت، تو مئے گوشداروک و چاروکاں آہانا بگوش، شیئر بکن گوں آہاں، گوں آہاں بزاں کہ شنگ بکن، آہانا بگوش تاکہ آ بزاناں۔ منتواروں تئی، are be جان، کہ تو وتی مرچی دیوان ءَ مارا موقع داتا و وتی دل ءِ زنگانی ریچگ ءَ۔ تو من ءَ جست کتگا کہ صدیق جان کہ استیں، مستریں یا کہ من مستراں؟ من صدیق جان ءَ 3 منٹ ءَ چہ مستراں۔ جی ہو، مارا زیادہ پرک نے۔ او تو جست کتگا کہ مئے زندگی ءَ انچیں واقعہ، ہو، مئے زندگی ءَ واقعہ سک باز بیتگاں۔ بلے مستریں واقعہ اے بیتا کہ ما چو نوکی ہما سبز بروت اتیں و گڑا صدیق جان ءَ گو کہ برے شکار ءَ۔ ما وتی سجے ساز و سامان زرتاں۔ گڑا ما وتی سجے ساز و سامان زرتاں، ما شتیں شکار ءَ۔ گڑا آ ٹیم ءَ اے وڑیں مزنیں تپنگ نیست، گڑا مئے کرا یا تپنگی بیتا، ما گوشتہ پلیتگ۔ پریتگ اے وڑ بیتا کہ ایشی توکا ہما شورو ما گوشنے یا کہ بارود گوشنے، آ توکا ما چو مانچتگا و صبرے یک ستلی یے پکتا، ہمے ستلی ءَ پدا جتا ڈیلے۔ گڑا ہمے ستلی سچان بیتا، دانکہ شتا ہمے شورو ءَ سر بیتا، گڑا تپنگا آس داتا۔ گڑا ما و ترن ترن اچانک ہمے دیما کپت آسکے۔ آسکے ہمے دیما کپت۔ گڑا من صدیق جان ءَ گوشت کہ واجہ جلدی ہمے شورواں بدے کہ آسکے ٹیٹی اوشتاتگ، مئے مرچی سبارگ پکا انت۔ گڑا صدیق جان ءَ جلدی جلدی ہمے شورو کشتاں و پلیتگا مان کتاں و من جت ستلی ءَ ڈیلی۔ من نشتاں و نشتاں، ستلی کٹت بلے تپنگ آس نہ دات۔ گڑا ہمے آسکا مارا چم سوری دات و جتے لگتکی دارگا برو، برے کجا شو مئے چماں چہ اندیم بیت۔ گڑا من چاراں ٹیلگا صدیق جانے گا، صدیق جان چاری منی ٹیلگا۔ بیا کہ صدیق جان ءَ بزاں ہمے شوروانی بدلا مصری شکر زرتا آورتا گوں، بزاں مئے شکار ہمے وڑا ہراب و تراب کتی۔ ناکو صدیق، ناکو صدیق ءَ زی من جست کو، گوشی ما وتی زندگی توکا مزنیں دروچک ما ہمے کساسا جتا کہ سجہیں بازار ءِ چکاں وارتاں، چہ شکاری من بوتگوں۔ او ما آسک ہم مزنیں آسکی وتی ورنائی ءِ توکا جتا، ورنائی ءِ وہدا۔ بلے تئی ذکر نہ کو، گڑا من نزانی اے گپاں تو چون گوشگا۔ یک دگہ گپے جتی، گوشی ما شتگاں باگا، بلے ما ڈنا بوتگوں و ما ناکو ابک وتاسی ءَ توکا دیم داتا۔ یک رندے گرگ بوتا، ناکو پہلان اتکا، ناکو پہلان گپتا و پاد و دستان بستا۔ نوں من نزانی قصہ چون ایں، نوں بارے تو آئی و گپ اشتن، تئی گپ چی مئے بابت ءَ؟ اصل ءَ are be جان قصہ اشیں کہ اے صدیق جان ءِ دست برستیں، ایشی اگاں وابے ہم بدیستیں، واب توکا دزی ءَ روگا بہ بیتیں، اے واب توکا ہم من کر کپتگ گرائیں۔ اصل ءَ اے شکار ءَ من شتہ بیتگیں، چونکہ غلطی ہمائی ءَ بیتہ، شوروانی جاگہ ءَ آئی ءَ مصری شکر آورتگ ءَ۔ و اے قصہ توکا آ یک حسابے بچارے ءَ بدنام بیگیں۔ و دومی گپ اش کہ ناکو پلان ءِ پلہ کہ وہدے دزی بیتہ، گڑا اے دزی کنوک ہما بیتہ۔ و من ہم در ڈک دپا اوشتارینتگ تی پلیگا کہ بچار کسے آیگا بی منا حال بدے۔ بلے ناکو پلان کہ ہمے ساعت آتک و رست، گڑا تپنگے منی سر داشت، شی ہبردار وتی زبان ءَ پچ نہ کنے کہ من تئی سر ءَ دو سر کناں۔ تو زانے ناکو پلانے، پلانے چمانی کرا ناکو گا انچو منا نہ ترستا، انچو آئی بروتانی کرا ترستا۔ و بروت ماشاءاللہ ہنچی بیتگن کہ بلائے اگاں سہ گواتے اتکا، ایشی بروتانی پشت ءَ ٹپگ بیتہ، من وت ترستہ۔ او سجیں قصہ ناکو صدیق ءِ سرا بیتگ ءُ ناکو صدیق ءَ چونکہ اودا اتکہ ءُ بازیں ہبرے کتہ، من و اودا نہ بیتگاں۔ ایشی ءَ من زاناں ہر فلم ءَ وترا ہیرو کتہ ءُ منا کتہ ویلن۔ نی چش کناں نی مرچیگیں مردم، پمیشکا مردم۔ او ناکو صدیق ءَ گو چو مکن، گڑا ناکو ایمک وتاسی ءَ گوشتگ کہ صدیق جان تو اے وڑ کنے گڑا تو مئے دل ءَ چہ روئے۔ بلے ناکو باز وشیں ءُ عزتمندیں چاروکاں، مروچی مئے مہمان ءِ، مروچی مئے دیوان ءِ مہمان ناکو ایبک وتاسی۔ ناکو ترا وتاسی چے گوشاں؟ اے چے، ایشی توکا چے گپے؟ وتاسی ءَ تو چیا نام دارے؟ اصل ءَ are be جان، من وتی دور ءُ باریگ ءَ سکیں اژناگریں ہم مردمے بیتگاں۔ وہدے ما آپ ءِ چیرا بڈی وارتہ، گڑا ما 8 8، 9 9 گھنٹہ آپ ءِ چیرا بیتگاں۔ او من چونکہ کچگے علاقے ءَ منی تعلق بیتہ، گڑا لہتے یک رندے بزاں کور کن ہار۔ او کور ءَ لہتے مردم ہمدا اژناگ سرا گوزگا بی، اوشان ءَ وتاسے بزاں آپ ءِ توکا کپی۔ گڑا اے واجہ پریشان با، قیمتی وتاسے بی۔ گڑا جست پرس کناں، اشی دے میتگا مردکارے ہستیں، اشیا ایمک گوشنتے۔ گڑا اشاں منا لوٹاریں۔ من گوشتی کہ مئے وتاس کپتا۔ تو ہمے وتاس ءَ درگیج بیار و ما ترا 50 روپیہ دیں۔ آ ٹیم ءَ 50 روپیہ ہنی 50 ہزار ءِ برابر ایں۔ گڑا ما وارت و ہمدا بکی و تقریباً 3 گھنٹہ آپ ءِ چیرا ترتاں و ترتاں، منا وتاس دست کپت۔ گڑا مردکارے من وتاس کشت و دات۔ گڑا ہمدا چہ منی نام پر بیتا ایمک وتاسی۔ و رندا کمو مستر بیتگاں، کمو ریش منی در اتکگاں، پدا من پیر بیتگاں گوں، گڑا ناکو پر بیتگوں۔ پیسرا ایمک بیتا، رندا بیت ایمک وتاسی و ہنی ناکو ایمک وتاسی۔ عزت مندیں چاروک و گوشداروکاں، ایمک وتاسی ہرچ گپے کہ گوشی ایمک، ناکو ایمک وتاسی، اے درسیں گپ راست آں، دروگ، اے بہ دروگ نہ بندی۔ ناکو ایمک وتاسی، تو گوں ناکو صدیق ءَ یک وعدہ ئے کتگ، اے گپ ءِ گواہ ما و ناکو صدیق ہمے گپ ءَ دلرنجیں سرپد ایں کہ تو دو روچیں اتکگ ئے و تو گوشتگ کہ ما چہ گوادر ءَ پر تو منے یا 10 سیر چنچو گوریں ماہیگ و کاریں گوں، گڑا ماہیگ کج اَں باریں؟ اصل ءَ are be جان تئی کرا ہبر چیر نہ ایں۔ اصل ءَ ما صدیق جان واسطہ گوریں ماہیگ زرتہ و ما وعدہ ہوں کنائینتگاں، برابر کتگاں۔ و بلے منی آیگا یکے روچ پیسر لھتے مہمان اتکگا کہ ایشاں گوشی کہ ما اتکگیں گوشت و مارا ہر جاگہے ملی ورگا۔ و مئے دل لوٹی سوریں ماہیگ۔ من چرنی بازارا اے ٹیما دکان بنداں۔ و ماشاءاللہ 20، 15 مردم تا مہمان تا منی اتکا لوگا۔ شی ما گوشت و نہ وریں۔ گڑا ما ہمے ماہیگ سور کتو، سور کتگیں ماہیگ زرت و ہمے مہماناں داتاں۔ من چارے کہ مہماناں ہمشام کس نہ واپینی۔ و پمیشکا دومی روچاں پدا منی درآیگ بیت۔ پمیشکا صدیق جان ءِ ہمے ماہیگ کہ من آئی ءِ کرا وعدہ کتگ کہ من کاراں، آ آرگ نہ بیتگاں۔ و پیسرا بھی یک رندے من کوچ والے ءَ داتگاں کہ من اشتہ شہ صدیق جان ءِ کرا سر کنے گوں۔ بلے ہمے کوچ والایاں زرتگ انت و ہمے ماہیگ راہ ءَ ہوٹل ءَ داتگ انت و اشانی کڑائی بنائینتہ وارتہ۔ نی پمشکا منا کوچ والانی سرا یقین نہ کن۔ و منا کہ آرگی تہ شپا منا مہمانا گپت۔ و مہمان تو زانے، ورگ و تام کنگ لوٹ، پمشکا صدیق جان ءِ ماہیگ آرگ نہ بیتاں۔ بلے انشاءاللہ اے رندی کہ من گوادر ءَ برواں، گڑا ما ڈمپر لوڈے گورے ماہیگ صدیق جان واسطہ، ڈمپر ڈرائیور ہوں من باں، و بلے کاں صدیق جان کرا ماہیگاں سر کناں۔ اے منی بلوچی وعدہ ایں۔ ناکو آ کسگ پہ رسینگ ءَ ما میرے میشاں کہ بارگاہے کہ۔ اچھا، تو ناکو صدیق کوہنیں سنگت ئے، باریں تو چو زندگی ءَ، تو زندے توکا یا ورنائی ءَ یا گونڈوئی ءَ دروگ بندگ ءَ چون بوتگ؟ تو دروگ بستہ یا ناکو صدیق چو مطلب دروگ بندے یا راست گوشے؟ اے بابت ءَ چیزے تو مارا گوشت کت کنے گوشداروکانا؟ Are be جان، منا وتی ہمائی کہ من سر چست کتا، منی ہوش برجا بیتا کہ ما دنیا پہمگ شروع کتا، ہما روچا چہ بگر و ہنیگیں روچا کہ ساعت و دمانا من نشتگ و اسٹڈیو وتی دیما ساڑی آں۔ اللہ زان کہ من دروگ بہ نہ بستا۔ ہاں، صدیق جانا کدی کدی ضرورت حسابا، انچو کہ نارشت توکا ضرورت حسابا مردم وہد مان کن، ہمے حسابا لہتے جاگے ضرورت حسابا لہتے دور داتا گوں۔ بلے منیگا تاریخ گواہ ایں۔ و تاریخ لکگ بہ بی، آئی توکا اے الفاظ الم و اژدری مان بنت کہ ناکو ایمک وتاسیا زندگی ءَ دروگ نہ بستہ۔ ناکو، اے میک، ایشی چو ورگی چیزے نہ، دپے یکدم توکا مکن، کمو فاصلہ سرا، اے میک ایشی سرا گپ جناں۔ ایشی تو ورگا ئے وا۔ اچھا، اچھا۔ اصل ما ہمے میک ءَ ہمے ٹنگ ٹنگ کاں گندگا تو من گو بلکہ ہمدا بینگ مکسکیا بستہ و ما ہمے وڑ بینگا بگراں۔ اچھا، بزاں اے میک ءَ شر ما نہ چٹیت۔ ناکو، اے معاملہ ناکو صدیق ماشاءاللہ اتکا چڑ تو بلدتر انت۔ اصل are be جان گپ اشیں کہ صدیق جان سبزل سامگی سکیں بلاہیں گوشداروکے بیتا۔ او اے وڑیں مراگشے نہ بیتا، آروسی دیوان نہ بیتگاں کہ اے سبزل سامگی گوشدارگا نہ شتا۔ و تو زانے کہ مراگش باں، مراگشاں توکا مائیک ایر بی و یا کہ اسپیکر ایر باں۔ منا اصل ء اے وڑیں چیزانی چو زیادہ شوق نہ بیتا۔ من کچگیں علاقے ء وتی زند گوازینتا و مئے بیتگ ہمے دلوتانی چارینگ۔ نی صدیق چو جہاں گردیں مردمے بیتا۔ نی آئی ء زیادہ وتی مائیک و ہمے اسپیکر و ہمے لنشڑ منشڑ کہ ہرچی است ایشی ہمودا دیستگاں۔ نی پمشکا منا چہ کمو دستے دیماترے۔ ناکو تئی باز باز منتوار۔ مئے گڈی مئے جست اش انت کہ بس تو مئے گوشداروک و چاروکانا وتی آخری کلوہ ء بدے، میسج ء بدے و گوں دل ء جہلانکی ء تئی منتوار۔ منتوار منی نماسگ تئی کہ تو مرچیگیں دیوان ء ناکو ء مکوتاسی ساڑی کتو۔ لتے ہبر ء پرمت سک دیر ء من دپ کچگ ء دئیگا بیتا و بلے وڑے مراگش و دیوان نہ بیتگاں کہ اودا ما برواں وتی دل ء زنگ ء بریچاں۔ و تو گوشگا ات کہ ایشی ء چکو چکو سک باز کتا ہو، صدیق جان ء چکو سک باز وش بی۔ مئے دگہ نماسگے استیں، اللہ داد جان کہ استیں وندر ء نندوکیں۔ اے وہ شتا ہمشی باغ سر ء پانگ انت و یک پیم ہمدا نندی و چکو وا۔ و دومی گوشگا ات کہ یک پیغامے تو وتی گوشداروکانی واسطہ۔ گڑا من گوشداروکاں اے گوشگ لوٹاں کہ منی چک لوکاں تعلیم ضرور حاصل بکنے۔ بغیر تعلیم ء یک مردمے استی کہ آئی چم وپے بلے چمن توکا روک مان نے۔ ء دنیا ء دیست نہ کن۔ گڑا تعلیم انسان ء ہما چمانی روک انت کہ آئی ء زندگ بوگ سوج دنت، آئی ء انسان جوڑ کنت، آئی ء باشعور بنائینیت۔ شمئے لک لک منت کہ شما ناکو مکوتاسی و انچو ساہت ء برداشت کو۔ اللہ شمئے پشت و پناہ با۔ جی، عزت مندیں چاروک و گوشداروکاں، اش ات واجہ ایمک وتاسی گوادر ء چی و گڈ سرے شمارا میسجے داتے، باز شریں کلوہے داتے کہ وانگ و زانگ، تعلیم، بزاں کہ وانگ و زانگ ہما چیزیں اگہ کسے آئی ء چی زبر بہ بی، آئی چم پچاں، بلے روک اش مان نیست۔ روگا گوں باز جوانیں کلوہے دا۔ وتی وتی کر و کشیں مردمانی ہیالداری ء بہ کنے، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، سفر سفر انت، اللہ ء باہوٹ ء۔